اوں سئیݨ دی خالی جھولی دا واسطہ ای، جیڑھی بی بی ادھ رات ویلے اٹھی کے زندان اچ ہتھ مار کے آہدی، اصغر تیݙی تھنڄ دا ویلھا آ ڳئے۔ مولا اوں سئیݨ دی خالی جھولی دا صدقہ، جتنا مومن بے اولاد ہن انہاں کوں نال حیاتی آلے ٻچے عطا فرما، جنہاں کوں ݙتے نی انہیں دے ٻچیں دیاں زندگیاں دراز فرما۔ مولا ساݙے 12ویں امام دا جلد ظہور فرما۔ ساکوں زیارت دے قابل بݨا، امام زمانہ دی زیارت نصیب فرما۔ یا رب ساݙی دعا کر منظور بحق علی و بتول۔ اللہم صل علی محمد و آل محمد۔ ایں دعا دی قبولیت دی خاطر بآواز بلند صلوات۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نہیں، کافی سارا مجمع ہے تے اللہ دا ناں بلند آواز نال۔ نعرۂ تکبیر، علی دے خالق دا ناں بلند آواز نال۔ نعرۂ تکبیر، اللہ اکبر۔ نعرۂ رسالت، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، مل کے نعرۂ حیدری، نعرۂ ولایت، علی ولی اللہ، مل کے نعرۂ ولایت، بآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ مولا تساں سارے مومنیں کوں آباد و شاد رکھے۔ اہل بیت دا صدقہ نال بھراویں دے ٻچیں دے آباد و شاد رہو۔ بابا جتھاں وی مجلس ہووے، ترائے چیزاں لازمی ہوندین۔ کوئی مجلس یا جلسہ ہوندے، ترائے چیزاں لازمی۔ سب توں مجلس دا بانی، یعنی ایں مجلس دا بانی حسنین عباس بݨے تے مجلس تھیندی پئی ہے۔ ٹھیک ہے، جے بانی کوئی نہ ہووے تاں مجلس نہ تھیوے۔ جیویں 12 ذی الحج کوں ادھوں محسن عباس بانی، اتھاں امداد حسین بانی، یعنی بانی بݨن تے مجلس۔ ݙوجھا ہوندے خطیب، ہݨ میݙے بعد جناب آصف رضا، یعنی اے خطیب ہن۔ دعوت او خطیب آوسی تاں مجلس تھیسی۔ جے تی کوئی خطیب نہ ہووے مجلس نہیں تھیندی۔ سب توں پہلے بانی ہوندے تاں مجلس تھیندی ہے۔ جے بانی کوئی نہ بݨے مجلس نہیں تھیندی۔ ݙوجھا خطیب، خطیب اندے تاں ذکر تھیندے۔ ہݨ آصف رضا علوی خطیب۔ تریجھی چیز ہے موضوع، جیویں ایں مجلس دا موضوع ہے حسین۔ حیدری۔ ہاں، میں ہݨ سارے پچھݨ اے چاہنداں، جے تی بانی نہ ہووے مجلس کائنی، خطیب نہ ہووے مجلس کائنی، موضوع نہ ہووے مجلس کائنی، جیڑھا خم غدیر تے جلسہ تھئے ہوندا بانی کون ہا؟ حیدری۔ ہاں، جیڑھا خم غدیر دے مقام تے جلسہ تھئے۔ اڄ 8 ذی الحج تے 18 کوں تھئے جلسہ۔ آخر اوندا کوئی بانی بݨے تے جلسہ تھئے۔ مجمع کوئی 150 دا نہ، 1,40,000 دا مجمع ہا۔ اوندا کوئی بانی بݨے تے جلسہ تھئے۔ اوندا خطیب ݙس، اوندا موضوع ݙس۔ آ نہیں تاں آ مذہب شیعہ دے علماء کولوں پچھ، اوندا بانی ہا لا الہ الا اللہ، خطیب محمد رسول اللہ، موضوع ہا علی ولی اللہ۔ حیدری۔ بانی لا الہ الا اللہ، خطیب محمد رسول اللہ، موضوع ہا علی ولی اللہ۔ آئے ہݨ تساں سارے داداں ݙتن، کہیں سبحان اللہ آکھے، ہے نا، دعا کیتی، اتھاں وی 1,40,000 دا مجمع، سارے بخین بخین آکھے۔ اللہ دے نبی ݙٹھے، بھئی ݙیکھاں بانی کیا انعام ݙیندے۔ مجمع جتنا خوش ہووے نا، خطیب بانی دو ݙیہدے، بھئی بانی خوش ہے تے نیاز چنڳا۔ اتھاں وی خطیب ݙٹھے، بانی کیا انعام ݙیندے۔ بانی آکھے، الیوم اکملت لکم و اتممت علیکم نعمتی و رضیت لکم الاسلام دینا۔ میݙا محبوب، میݙا دین اڄ مکمل تھئے۔ حیدری۔ ہاں، میݙا دین غریب۔ میݙا دین اڄ مکمل تھئے۔ پہلے دین ہا مکمل کائنا ہا۔ علی دی ولایت نال دین مکمل تھیندے۔ جے اگر علی دی ولایت کڈھ گھن دین توں، تو ولا کیا بچدے؟ توں آہدی نماز دا، نماز افضل ہے یا نماز فروع دین ہے، علی اصول دین ہے۔ حیدری۔ نماز ترے چیزیں دا، خطیب آ ڳئے، ترے چیزاں نماز وچ ہن، قرآن، ذکر تے دعا۔ اللہ دے نبی فرمایا، القرآن مع علی و علی مع القرآن۔ قرآن علی دے نال ہے، علی قرآن دے نال ہے۔ ذکر علی عبادۃ، علی دا ذکر کرݨا عبادت ہے۔ بس آخری ڳالھ تے توجہ۔ خطیب آل محمد آ ڳئے، آصف رضا صاحب، مولا انہاں دی زندگی دراز فرماوے۔ بآواز بلند صلوات پڑھو، اللہم صل علی محمد و آل محمد۔ جام دی وستی آئے ہیں تے میں پڑھدا کھڑاں، میں تے منبر ݙتم۔ اڄ وی میں پڑھدا کھڑاں تے آ ڳئے، میں منبر ہی نہ اݙے منے ہن۔ توجہ سارے کریسو۔ اے میں نور والے تے نماز جنازہ پڑھائے ملنگ الہی بخش دا۔ ٹھیک نا، ملنگ الہی بخش دا۔ اتھاں ݙسے نے زندگی پہلی دفعہ تساں ولایت والا نماز جنازہ پڑھائے وے۔ اڄ تک میں نے اتھوں دے جیڑھا خطیب جمعے دے آکھے دی نماز جنازہ غلط پڑھیج ڳئے۔ اے علی ولی اللہ آئے تے نماز جنازہ غلط تھئے۔ علی دے ناں نال، علی دے ناں نال، جے اگر ملنگ الہی بخش دا جنازہ علی ولی اللہ نال غلط ہے تے ول خمینی صاحب دا جنازہ ݙسا۔ حیدری۔ خمینی صاحب دے نماز جنازے تے علی ولی اللہ پڑھیا ڳئے۔ اور خطیب میرے بعد عالم دین پڑھݨ والے نے، پیش نماز دی شرط اے ہے، سب توں وݙی شرط پیش نماز دی حلال زادہ ہووے۔ حلال زادے دے پچھوں نماز پڑھو، حلال زادہ۔ ہݨ جیندے پچھوں پڑھدے کھڑو، ہݨ او کیویں آکھ سڳدو، ہیں سئیں حلالی ہو یا حرامی ہو؟ ادب دے خلاف ہے۔ ہے نا، کوئی جو آیا کھڑا ہووے، ہوندی ماں کولوں پچھو، ہاں، جیڑھا بھیڄی ساکوں نمازاں پڑھیندا کھڑے، حلالی ہے یا حرامی ہے؟ ادب دے خلاف ہے۔ کیویں پتہ لڳے؟ پتہ ہے کہ یا علی مدد ٻلواؤ، جے صحیح خوش تھی کے جواب ݙیوے تے حلالی ہے، نہ تے حرامی ہے۔ حیدری۔ اوں حرامی دے پچھوں نماز نہیں تھیندی، جئیں وی ذرہ برابر علی نال بغض رکھے، او حرام زادہ ہے۔ رسول فرمائے، تیݙے نال محبت او رکھیسی جیڑھا حلال زادہ ہوسی، علی تیݙے نال بغض او رکھیسی جیڑھا حرام زادہ ہوسی۔ حرامی کوں کیا پتہ علی دی عظمت اور شان دا؟ پوری کائنات علی کوں حق دا امام من گھندی، علی دے شریف دھیاں شام دے بازار اچ نہ رلن۔ بس ہک دا ہک لفظ میں صاحب۔ جی، جی، میں نیاز مند۔ سیداں ہر مجلس اچ لفظ آہدا رہنداں۔ پوری کائنات علی کوں حق دا امام من گھندی، علی دیاں شریف دھیاں شام دے بازار اچ نہ ونڄن۔ جی، جی، میں لکھ دفعہ آکھاں، پوری کائنات، بس ایہو ہک لفظ آہدا پیا، جی ہاں۔ پوری کائنات علی کوں حق دا امام من گھندی، علی دیاں شریف دھیاں شام دے بازار اچ نہ ونڄن ہا۔ سیداں ہر مجلس لفظ آہدن، دین بچی اللہ دا، کلمہ بچے رسول دا، وسدا گھر اڄڑ ڳئے علی و بتول دا۔ رل ڳئن علی دیاں دھیاں، مسلمان سوکھیاں قلباں پڑھ گھدی۔ امام زمانہ ہݨ وی رت رو کے فرمیندے، میݙا سلام ہووے انہاں ݙاݙیاں تے جنہاں دے زندان دی گرمی چہرے دا رنگ تبدیل۔